جنتس منشي مي جنتي لباس ثومت إشي مي آدمس برود پنسا ساس وري بنومو الله أكبر اللوكش أسوانا تجي وار لشي مسبات النبي جانورين راسن تمس باي مگر مہراج کو واقع چھو ایسے ونا سیرت چھو ورا دبا نبی کی تو بات ہی نہیں ہے نبی اس اس مہراج کو تو لباس اس لگاؤ لگاؤ زیب تن کر یوس بنیمت آدم اس برور پانچا ساس بری گڑ سو ذاتن نور محمد گڑ سو ذاتن دین گو روشن دین داري دين گو روشن دين ري سلام بوز عرشي کے بولیے سلام بوز عرشي کے چسب چولی خلام داگ دا ري چسب چولی خلام اے سلام بوز یا رسول نار ددی سین میونے یا رسول نار ددی زار میں بوزو ناون زار پا رے زار سین بوزو ناون رے سلام بوز عرش کے رے سلام بوز اے جبریل یہ لباس نو سج سایت ونس اچھی امام شریف آکھتے اچھی سلی بنو مر یتنی سایت اشی لاغن ام ویز حضرت رسول کریم اس یلی وندراو سور یتدراو امام شریف یتدراو چپی مبارک یتدراو یلی ون ہے تو وصل اللہ اکبر آواز گئی پر جند بنو جبریل سغیر تینیت امان شریف تینیوت جبی مبارک تینیوت ون مگز کھلی کے مہراج ساری چیز نیت مہراج سالس کھالون حتا سالر نکسات ربا سالر کمشی دبن ست ساس فریش مس گسنا ماسی سے ست ساس فرشت پات پات درود سلام پر ست ساس فرشت ویس جبریل امینس اللہ اللہ ہری ود بول ود حجر مبارک نشن وصول تا یارس مگر شنگت آرام کت ترویت پتر بن ہند گئے تاتوس راز آز کیا شنور گمو تاتوس بیاخ راز یہ دی جبریل اس نے بغیر اجازت اندر آسا مگر آج چھو نبیین آرام ترحمت آز ہنی جبریل اجازت ہی آز فیمس اتائی کری آج سے جبریل علیہ السلام فرشتہ شی آن دین امکر سر سی پراو آن دین دات حجر مبارک اس دچن تو خوور جبریل سانا با آز تا آز کا پر درواز چھو بند دار چھو بند اگر فرمان چھت کن چھو اکس راک یال اپوری بود جبریل امین علیہ السلام یو تا بڑ فرشت مگر ایل نبی سنس کاشی تل جب بڑی سے بڑی سے فرشت اس پہ وہاں پانن پان چمراو آت بارگا سم ندامت اسمزیو یو تا بڑ فرشت ساو لگت سراک مجھ اندر یہ لیو ان اندر زاو مسل گو حل ون ساو اندر اتان اس مسل آسی کت گن یہ لیو ان اندر ساو اندر یہ لی ساو اتوس آرام ترومت مازاک چشمن حضرت نبی کریم آز تان بیادار آز چشمن گندر دلی مبارک بیادار تن نویفل تن شبی بیادیری مگر آز آرام ترین من ملتات نبی آئی کیا دبن آز تانیوس میں تلاش رب سن
مگر آج گو میں عاشق اور ای پروردگار اسی لیے میں آج سو گیا آج تانیو سن بو یور چھانڈا آج میں پروردگار اور ای چھانڈا کشیر ناتھ خانن دس کریک ایم ساو جوش ایم ساو جلال دبن خدا خود گمت مشتاق چونی پوزیشن ورمت اتی چھے ورمت خدا خود از گمت مشتاق چو مدا چی عاشقن یاران چو نی اللہ صلی اللہ علیہ لا وسلم علی قدم چنی مبارک تالا مکان جہاں نس پوش و نوران چو نی اللہ صلی اللہ علیہ والسلام عليك يا صلى الله عليك يا رسول جیس درا واللہ صلی اللہ علیہ آشتری بارحال عزیزان گرامی وقت چھو بیواری احکام انشاءاللہ رمان توجہ بیا خداب دو بوزن یہ لیمین اندر ساو آیت وچن آرام تریت محمد رسول اللہ جبریل چھت سوچان ہوئی وہ نہیں بھی کرن بیدار تاجدار تھی کتکن کرن بیدار بچس پیغام ہیتا آمد شش ہیتا آمد سال کرنے آمد مگر یہ تھی جو حضور علیہ صلات و سلام وہ کیا ترو آمد کتکن کرن ہوئی سوچان اور جس پروردگار ونان اے جبریل جلدی کر جلدی انن میں ان توڑ سالس مگر یہ چمیون نبی آرامس جبریل دوان میان رب اب کیا کر زیر دم آلک کر بید بی ماں گسم انہ جبریل ان آلوں کرک ان زیر کرک میں اس معشوقس پروردگار تلکت کن کرن بیدان دبن یا جبریل قبل قدم ہی جبریل میں اس نبی سے دن پائن کر بوس پائن کروس اگر وہاں چھو سوچن بوس دن سے کیا گئی بوس دن سے کیسے کان بیدار تکری ٹیسٹ گھرے گس مولیس کریو ندری مازن پانس بوس کین گس نہ ہوشا ماج کریو دہ بوس کھوران پارا سواب کھاسنو کارین گس مگر بیادار گس نکیم یو جبریل سی راز تیم تی دو دبن میں تی تور ایزی فکری میں تی اس نازتانی پائی میں تی جبریل کیا دبن میان سوری وجود بنو ربن نورک شباش شباش کمیو دبن سر تاپا بنون اس نورو مگر میون دہان بنون ان کافورو دبن آز طور میں تی فکری اس کافور چاسا یہ چوار یا تھنڈا سا کیا چاسا دبن آزاب میں تی سمجھ بھئی سوری ہری پھر بونتا ہے نورو مگر دہان توت کیسی میں کافور چھ
آز تور مے فکر یم دو جبریل تہ بناون اوس میانس نبی نبی یس اوس تم دو تہ ربس پروگرام مہراجس کھالن کر یم دو جبریل بنون توے تھون جبریل سہی توت بنون کافر دونوں سے پی اخ وقت واد سے پی میون تاجدار بیادار کرن پن دہان ستر کافور ست آج لوگ میں یہ تھی بکا آز فرمان جبریل آز تر میں فکر دہان کیا آز بنو تن پہ اس سوچان دلیل کیا دلیل کیا دلیل کیا آز تر میں فکر وین تاجدار بیدار گو جبریل کیا جا مسئلہ کیا دلیل کیا چھ کیا ون دنس میانہ محبوب لوگ سیا قربان پروردگار عالمین جی سے آز مشتاق رب چی ونان جم موسا کن مل سخا ان مے موسا عطا کر ول سو اور از دمی دیدا ششاون رسول کریم صلی اللہ علیہ وسلم ون اس آرام بیدار کرن تو ون شیش مگر میون تاجدار امس کھس بی آرام تو یہ شونگ بی جبریل کر بی بی آدھا سالہ چی ٹاٹھنے بھی ہے مگر حضور اترو بی آرام تاجدار بسک تلان نندری چک بیت بی نندر کرا عدد چکنا سوی نبی یسر اتراتن بیدار روس آسان یمس پائی مبارکن ورم اس کھسان عبادت کر کر یمس رب کائنات ون اے میان نبی ون کر راتس کم کم عبادت پائی مبارکن کتی ورم رب چن یہ برداشت چانن پائی مبارکن ہند ورم کھسون ون آس راتس کیسس ٹائمس آرام تہ کران تاجدار آز کور ژ بیدار بی چھ آرام تر بی چھ آرام تر نادان جبریل چن ترن فکری یم گئی میس نبی سن نخر یہ میس نبی یس لاڑ پیار یل بچی چھ شنگیت آسان امس موج تلان تلان وس وس تھو یہ اتو من ثلان تو بی شان وچمت چھو وچمت بس بی تلان تھوت کران بوس مون کران مگر ہو بی اتو من ثلان تو بی شنگان تکیس پہ پہ کہین سہ کیا تم سہ ناس نخر مگر اے جبریل آج چھس بہ ناس نخر کران پروردگارس سہ چھ مے محبت کران بہ چھس تمس محبت کران میانس نبی یس اور دیدار دن اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے یہ لول محبت امہ پت وت حضور علیہ السلام مگر مون کم کر پائی مبارکن اس کیا ون مون کرن گئی شرک جبریل کرے شرکش کتھا جبریل کرے شرکش تعلیم نہ بس دپان تھی ونان مون کرن چھ شرک مگر بس ونان مون کرن چن شرک کی مون چھ شرک نشن بچاوا سگو کیاج بکرا خدا صبس مون سکت سمکھم پت کر اس ایت کت کر اس خدا وہ ہوتا ہے جسے چوما نہیں جا سکتا ہے یمس مون ہکو کر اس ہک نہ خدا ست کیا اور اس خدا شاہ تا چن ہکان مون ون کریت کیا تل چی ثبوت اچھ نبی اس مون کرا اچھ ولی اس مون کرا اب ثبوت دے رہے کہ ہم ان کو خدا نہیں مانتے خدا کے دوست مانتے ہیں تم پتہ رین سے فکر تو بکیا کر رہے گرامی قدر میں آنے وزیز مگر مگر جبریل کر میں اس نبی سے نرپا آیا نہ موینی میں نے جبریل وان تم مز کیوں
مزاكيو تو لطافتا كيسو يمن نبي سنجن تل پچن بايوك دسن بوس کرنس ونا تا کیا ونائي جنت گوز خور وشم گلمان وشم اولو لازم وشم جلیل القدر وشم نعمت وشم كتا وشم مگر والله نا جنت میں نا جنت کے خیاروں میں دیکھا مزا جو مصطفیٰ کے تلوں میں دیکھا کن وشم نسو میشر اس میشر وشم ترچس نبی سیدر پایا قدس تاوی بہت عاشق دبن لگنے چپائے منز بدل ويوت ونكن توتي ونيو لكن ايش بايين بدل خونجك اتبكين سينس شوي بي فدا جانو جيك اتبكين سينس سبحان الله وندرا تاجدار لبر نوک تشریف ات جک سات ساس فرشت دست پست کھڑا انتظار ایم آسان پنی پنی آئے ونا مگر اعلی حضرت نے ونا دبن سب سے اعلی و اولا ہمارا نبی سب سے بالا و والا ہمارا نبی ملک کونین میں تاجدار انبیاء ہے ان تاجداروں سے اعلیٰ نبر دراو غسل مبارک دے شک سے دراو کر شک سے در شوائے وہاں سامجھ سن مبارک سب چاہ کر دل مبارک خان نبر کڑ رسول تاجدار اس اپن ہارٹ سرجری اگر یہ میک پڑھ لکھیں اچ ہارٹ سرجری منچن نبرس پائی لگا تو ہم کیا تو کڑ ہم کیا مگر یس نبی شک صدر گو نبی سے بس کڑک دل مبارک نبر جسم نی جدا مگر توتش میں ہو نبی زندہ توتش میں ہو نبی وچھا نبی چھن امن اوزارن تے تیلے محتاج یہ تو تھی زندہ یعنی کھا ات شاکی صدر اس مذکورک دلی مبارک از غسل بے بروک دلی مبارک ات مذبرک راز حکمہ تماری فات اوک بیت نسیم وضو کروک غسل کروک فرمانا ام آب ام چک ام رچک ام رچک دب ام کھالو آسمان مہور گلمان چی پیارا ایدی موتی منی تو بروک آب تی کروک رزایا اجا چی باز علماء کرام فرمان فرمان سنسنس تاشنار شبا شبا سنسنس اگر اس خیال سے دبی سن سن تاجنر سن چھ مرد اس بیٹھن حرام مگر علماء چھ لیکن یہ کرن حضور استعمال کیا بلکہ یہ کر فرش استعمال حضور کر آب یوت استعمال مگر سن سن تاجنر سی ترو آب کیمو برحل دستار مبارک آو سجاؤن جنتق لباس مبارک سجوکت لوگوک جبریل سائیڈ اسرو کیا ہے جی بوچن پانے نبی کیوں گو دستار دیت میں آنے مولا کیا جی کیا دلیل ننس پرت کس ملس مائی چاسن تمنا یہ لڑک بوڑ گے سن بوچ امس کیوں سجب دستار مگر ایلیا مینسٹر جز ماشو کس نکا گو مولو سکین موجو سکین اللہ لازا نیرم مہم حراجک ماراز آز وچن بو پانے انچ درود و سلام انیز کسر چلان درود و سلام پران پھرشت برزات اقدس جناب حضرت محمد رسول اللہ
وسن امو اس ام ساتن يمي انداز نات خانن چ ونمت تمي اندازن لگي مہراج مہراز قربان شوبان چی جبريل تھب کرت زینس سلاما چه رسول نازنینس سلاما چه شفیع المسلمین اسی ام هي درود والسلام بہرحال صبر ہے پیش کر کائنات کے حبیب صلی اللہ علیہ وسلم براق براق اس پیڑ گئی سوار جناب محمد رسول اللہ بعض لکچا اس ونا ہے یوس یوس روحانی معراج یوس جسمانی معراج مگر بجس دمند با اگر یہ روحانی معراج یوس تیل کت کس سوار سواری کھسا روح کن جسم کن روح یو اگر بخاری شریف کے حوالے سے حضورن آئی برا کن سوار اگر یہ روح یو تو اس کت کس سوار روح سن سوار باور ضرورت آسا انسان ماران چھ جسم الگ تو روح الگ اس کیا تو جسم اج سواری تلان کو جسم روح گو پنی کام سے چھ سواری ہند محتاج زورن یلی سوار لوگ برا کھن بروٹ کن تو سمجھ لینا یہ روحانی معراج نہیں ہے جسمانی معراج ہے جسم ہے تو رسول تاجدار کا سب معراج من تشریف تو کا برا کس پیٹ بھائی ہم اجازت ہے کہ اصل منٹن منزی ٹائم دیو تم تہ کرو تہ سی ملاقات سارے ہند گز بوز سواری پٹن کھت کائنات حبیب صلی اللہ علیہ وسلم فرمان سواری تج بوٹ ام کری مئی شوقی جبریل فرمان سے برا کی کیا چو کرن معلوم چی نہ سوار کچی معلوم چی نہ سوار کچی اردان ساسن عالمن ہن سردار برا کسا یہ زبان دوبن جبریل بے ادب چھس نہ کے بیر بھی چھس نہ کرن کے گستاخ چھس نہ کے نن تل کیا چکو تو تلن دوبن جبریل پسی چھم نہ یوا یہ می موجو یوت کال و تو ودند برسان او جہاران جائی جائی کروات سو وقت کروات سو مقام یل می سوار گچ کائنا دخ نبی محمد الرسول اللہ آجل نبی کون سوار جبریل میں نچن پسیوان نبی کون میں پر سوار کننا عرض کرن دبن تاجدارو ون حض کرتس یتت قبول ویل ماشر مودان مج تج مشر ایزم نکے تج تھا ایزم یاد تج تیگ ایزم میں پیٹھن سوار بلکہ بعض علماء فرمو حضور صلی اللہ علیہ وسلم اترو ساری مبارک بون کون اور چھ پروردگار فرمان جبریل جلدی آنو سبحان اللہ یور چی جبریل پرمان حضور اترو سری نازنین بون کن کتان کن لگی سوچنے جبریل و دبن تاجدار لا مکانک چی سیر کرن سکات کن سنیاک دبن جبریل آز میں معراجس نیرن یوت انتظام میں براک تی ہو رہی لباس تی ہو رہی یہ تا فرشت میں استقبالس زمین دشیرت آسمان دشیرت اے جبریل یاد ہے پہ ہم پنن گناہگار امہ یاد پہ ہم گناہگار امت یل پولیس رات اس ترنس موئیوال خط زویل جو پولیس رات دبان جس میں امت کیا کرے میں نبی جو یہ فرماوانی جبریل سا کتاب جبریل تاجدار اسمان تاجدار و رب جی فرماوان امت غم ہے کہ اس کر ہوت امت اس متعلق سے ریزی تا
آج دارن علی بیان کر صحابو پرس حضور آٹھ نبی یہ تے وہ رب العالمین ونے والسوف عیوتی کا رب کا فطر دا سکری چر ریز تاج دار اسمنت سکر گا سکر ریز تاج دارن فرمون بگس نکتو تان ریز کے یتان پنن گناگار سری امتن مکلے جہنم مزن کر داخل کرن جنت اسمان اللہ از گچ نبی اس آر یوم گچ اس سار نئی دیدار دون کس کو ساڑا دیدا از گچ نبی اس آر یوم گچ اس سار نئی دی چور یار ہے تا گچی یور یون گچی اسی سارنے چور یار ہے تا گچی یور یون گچی اسی سارنے نبی اسپیس این ویزیا مگر اشتر نبی یادی پیوہ اسن نماز نہ عبادت نہ ریاضت صبح سنا فرمانی من شام سنا فرمانی من میون جوان ڈرگسز من مبتلا میون جوان نشہ کران میون جوان چرس چوان میون جوان شراب چوان میون جوان ننگ ناش وچھان میون جوان زنا سن مبتلا میون جوان بد کامن تو بد فعلن من مبتلا او میانی جوان تلا خیال کر چکجت کر نخم نبی انیا نبی اشو رب سن سال مگر خیال چھو چشینا یو نبی یاد پیوان جوانو چکیو روی ایم نبی ان کدی کدی کر نخس یاد حتا چشینا یو سگریٹ چن ویزن نبی یاد پیوان سجگا پاگل من سور سور سگریٹ چوان ساشک نیران گریت یارن من فرسن من بیوان باگ بوزید گفلت اس من نماز نکنے میانی عزین نا ذکر نا فکر نا تلاوت نا صبح عبادت نا شام عبادت ہر دم گفلت میں ہے ولا میانی نوجوانا قیامت دوما تلی تھوڑی میون نبی نبی میانی جوان تھوڑا میں نے گھاروں میں رویا میں نے مسجدوں میں رویا میں نے خانقاہوں میں رویا تیرے لئے رویا مقصد و سما کوئی میرے سمت از گسم مغفرت گسم میانی جوان میں کروکیوت یاد تلہ میانی جوان چخوتا کرتس بیا سے کیا جواب دک رسول کریم اس کیا جواب دیم روز مش یل ملخ منگی تان مینی دین گوہی آئیلے تلا جوانو پنجن آچان وش تلا پنجس وجود اس وش کیتیا گناہ کیتیا معاملات کیتیا حالات کم کم چیز چیز کریم یہ تی چھپی واللہ یہ تی لگین پتا کین یہ تی زنا صورت سیتی یہ شراب چون ووت ایک وٹا یہ سود کھون ووت ایک وٹا یہ تی زمین سور کرن ووت ایک وٹا یہ تی کلن سور کرن ووت ایک وٹا یہ تی فریب کرن ووت ایک وٹا مگر یہ مشرق مادان وائت اللہ تعالیٰ فرمایا کہ اے مجرمو یا اسو دنیا اسمز ایک وقت شرار مگر آج روز ماشر آز گسو مجرمو میانو سواب کارو نشن گسو جدا گناہ گارو تیری آلگ سک میانی جوان کیا جواب دک تیت محمد شک میانی جوان تیت ماں کسی رسوئی تیت ماں کسی شرم آئی کیا جواب دیکھ خدا اس کیا جواب دیکھ رسول خدا اس اللہ میانی جوان ونچی آدم ونہ گون سیر واللہ کیا ونہ گون سیر کیا ولہ توبک درواجی علی شیطانن ون بڑھالکیم پروردگارن دن اڈھالو تمید اترو پروردگاری علی توبک دروازی علی دبل ساری درواز گسن بن دبتر ایک درواز بن مسجدن اس درواز بن کوٹن اس درواز بن مگر واللہ سوری دروازی بند گسان مگر توبک دروازی نے بند گسان کے
ولا ميانو جوانا وين ناقو ينسير كفير باز متى جاتي شراب والله متى كرت بنن جواني خراب متى كرت بنن عاصل خراب متى كرت بنن عزت خراب متى منشات المول موج متى منشات غريش دور ولا متى منشات نيمز عتدور بيني امي ساچو كيشن غرغسن متى تاوت امي سبامن جاي ميانو جوانا باز بير كونه نش بير باز ابزي نش بير باز دوخ دقاي نش بير باز اكلت يما جرمز اكلت يطو بسمز او زري كر چشمو تراو دل پدراو رمشي دبان چون گو دل پدراو ميون گو توب قبول کر عظمت والي خدا ياس کر تو سون توب قبول گناه گار سي کن عاس كارتم باس نبي سيم كنه غار سيكون عاص أذكر باس نبي سيم أذكر باس آية شوسيت نريو سيت خورو سيت زنگو سير كنه كرمي لش برساس أذكر تم پاس نبیس گناہ کر میں لش برساس کر تم پاس نبیس کر تم پاس یعنی جوان اتھ کے نبیشی جا سانڈا اتھ کے جن نبیشی آلو کرا یاد کرا تلا سر کرتن پن نبی تھے کنی آت تلا کرت پرتن نات نبی درود حضور عوراج شریف عوراج فتح تلاوت کر مال کرو ریز موش کرو ریز شراب تراو ڈرگس تراو ام سور تراو ام ڈکی جی تراو ولا کر پن الوجود سابت پاک ویت ریز یسی ذات پاکی حضرتی عزیزان گرامی یلی نبی سے بسی امت پہ یاد پروردگارن بس اے نبی صلی اللہ علیہ وسلم نیر امت اس متعلق کرت سبا ام پتل لجی سوار پکڑی درائی مسجد اقصاص کن شاباش کو کن درائی مسجد اقصاص کن من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام اسكم سوس مركز فرمان ات پاکنس مز وچ واریا چیز رسول تاج دارن وچ اس پاکان چونی زمینی سفر چن معراج کی معراج مسجد اقصى ہور چ معراج گڈ پارٹ گڈ حصہ زمینی سفر بیان چھس کران معراج چھ اچھ ونا سیر معراج گژھن سٹارٹ کتھ مسجد اقصا ہر الی آسمانن کن چھ پرواز کران محمد رسول اللہ حضور صلی اللہ علیہ وسلم چھ تشریف نیوان دوپن اکی جائے وچ سبز باغ سبز آرا وچ جبریل نو دوں تاج دار بون وسیت یاد جائے پین پر ذرا کس نماز جبریل یہ کیا شباش یہ کیا دون یا چی مدینہ منورہ مکہ یل تراوک ہجرت کرک چشی یور یون چون آخری مدفن تم مزار مبارک روز مقدس روزی یتی مار حضور کس نماز سبحان اللہ برانڈ پان پک بھی اسے کی جائے ہوئے تاج دار بون بی پر ذرا کس نماز دوپن یہ کیا دنس یو کوہی تور اتی پر ذرا کس نماز برانڈ پان پک بون وسس تاج دار رس وکو جا چھ جبریل دنس یہ چھ سجا یتنس کو حضرت عیسیٰ ولادت اتیزا حضرت مریم اس حضرت عیسیٰ اتی پر ذرا کس اے جبریل ادت کیا چھ ادت زاو بچے ادت کیا چھ ذرا کس نبر پر دوپن عام بچے زان کے یہ زاو پیغمبر لہذا چھ جائے متبارک اتن سن نماز پڑھن چھ پائس سلام بے سنت جناب محمد رسول اللہ اوے چھ اس پران کن جائے آستان عالی پیٹن کن جائے تھک پیٹن دس مس اولیاء کرم اس گسان تو زتا جائے باکس ونی کر کیا ہے جی اتے چھ خدا دوسن تھک تو موت
حضور صلی اللہ علیہ وسلم برونٹ پکان دوپن بہ پکان ون یل پھر مے نماز بہس پرسان جبریلس ہو کیا گو یہ کیا گو یہ کیا گو لوکو ون امس پانس پائی جبریل سی پرسان مگر سو چھ کت کی کن دہ ماسٹر تہ پرسان یمس کیا چھ گبرس ون سا گوبر میانے ہو کیا گو یہ کیا گو یہ کیا گو تمی مطلب گو ماسٹر چھ پائی تمس مطلب آسان یہ کر کت مے ست یہ ون بہ وچ اتھے کن نبی رحمت صلی اللہ علیہ وسلم جبریل ست کت کر مشاہدہ کر تاکہ لک بوزن اگر حضور تہ ٹھپ کرت پک جبریل تہ ٹھپ کرت پکہ آئی کتھا تو بہ کیا بوزہ پہ لہٰذا پی کت کر بہرحال حضور صلی اللہ علیہ وسلم فرمان بہس پکان بروٹ رائے تم موسا کان یوسلی فل قبر مے ہسا ترو نظر مے وچ حضرت موسا قبر مز مگر کھڑا پران نماز قبر چھا یلہ آسان کن بند تم سات آئی سو یلہ کن بند مگر نبی صبح کت کن آو اتھ اندر دپن او سہ گئی چان خطر قبر بند چھا کن یل مگر نبی سندس نظر مبارکس چھ بند تو یل کی تت سوری کن آر پار گار ہگا اس ونی دیوار پت کن میس نبی پائی بہ دپ سہ دیوارا کس یت پہ نبی نظر آس میس نبی سن نظر دیوارس آر پار گا تم مے وچ حضرت موسیٰ کھڑا پران نماز برحال تشریف واتنو نبی رحمت صلی اللہ علیہ وسلم کوت بیت المقدس مز ات جملہ انبیاء کرام استقبال پیارا ات پرم نبی رحمت صلی اللہ علیہ وسلم رقص نماز امامت کرنو رسول قریب دنیا سوسک ہاون اگر یہ آخرسی آو مگر تیل تیشی تاج داری انبیاء تیل تیشی انبیاء کرام ہن تاج دار تت ون محمود گامی شب مہراج ابتدا کر آدمن نبی ہت آدمن یا محمد چھنا یہ اشعار یت اوترک تم مولوی صبن کر کیا چھنان دپن تمس اس پی مگر یہ پران کلام کہ کلامس مز کیا محمود گامی سہ ون آن بخاری یہ بخارس مجھ لیکھی تی ون محمد گامی دپن ابتدا کور مہراجس مز مسجد اقصاص من تمام انبیاء کس پت حضرت رسول کریم سہ پن ون کن یہ حدیث یہ حدیث ہے امیک مطلب محمود گامی چھ ان پڑھ اوسمت تمس اس مز حدیثی زان چرس کیا گو تم لگ ون تمس اس پی خبر کیا گو دراصل مولانا رومن لیوکھمت دپن یل کنس کن قومس پروردگار یسان گمراہ کر تم گوڈنچی خصلت یہ نیران تم خدا دوستن ہند لان تان کر یل ابلیس اوسس نبر کڑن لان تو توک اوسس تراون تم کس کر گوڈ مخالفت حضرت آدم خدا دوست خصلت ات کیا کرو بہرحال مسجد اقصاص مز ووت رسول رحمت صلی اللہ علیہ وسلم ات پرنوک نماز استقبال خطبہ دیت تمامو آخر دیت خطبہ حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم ات پہ کور پت اصلی ہیور کن مہراج حضرت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آس کن دہ انشاء اللہ رحمان بیس قسمتس ات پہ تل بہ ہیور کنت انشاء اللہ رحمان پروردگار عالمین بوزت عمل کرنک توفیق نواز پنہ رحمت سیت کر سنس ونس بوزنس اجابت سنس پرنس اجابت سان گنہن کر مغفرت سان پریشان کر رخصت پروردگار آز دید لدن دادن نا یا محمد ملا لیترے یونا حجرن روی پاکھے اللہ صلی اللہ علیہ یا رسول وسلم عليك يا شين زن قول لس في راكن شين رنج سون يزي سين تري الله صلى الله عليك يا رسول لا وسلم اسنا در لحد میں مسیکینس لا تخافان فرمیو نا
نا الله صلى الله عليه لا وسلم عليه ربا يا اس پر عمل کر توفیق.